کاکا سلام. تا مندهی چند مبرین؟ مندهی 200. 200؟ بسم الله. بریم. بفرمایید. بزرگا میشینه. اشغال می‌کنیم برا. زهرا، مندهی موری سخال سخال می‌بری؟ مورم ظرف می‌گیرم، یک کمک مرچ مساله می‌گیرم. تو دیگه زی چیزا نه؟ آره. جان. بوشتم. بابا خیر صدق می‌گیری دیگه امروز. تو چی سخال می‌گیری؟ ما برم سعی کنم سخال پیدا میشه. خاطر سر میگه باش، ما برم ده مندهی سعی کنم سخال پیدا میشه. راه بندون هم هست، چرخ می‌رسیم. خب، عمران سلام کو. سلام. سلام کو. سلام. دوستای عزیز سلام و خوب خوش صحتمند باشید. مو زهرا رهی شدیم موریم مندهی. دوستای نازنین سلام، امید که خوب خوش باشین. مردیم قد شایسته جان، اون شایسته هم که گفت که موریم مندهی دیگه، باش بریم که سکارم شم. زهرا موره ظرف بلده هوتل خو می‌گیره. قره قره کارار صاف کنیم دیگه، بخیر. رهی شیم ما. خب دوست. خوب گل گلاب بوی داد. مرگ گل گلاب. بچم بینی خو بیگر بچم. گل گلاب بوی میده. کابل دیگه چیزایش هم یک طرف، همی بوی گل گلاب چی دیگه، اوش دیگه طرف. خدا تو نشان ندی. خدا. گوسفند کار نیه؟ نه به خدا. ده جاغوری زیاد داشتیم. آها، اینجا سی کو. این چیکه سر سرک یاره، چی نه؟ چیکه سر سرک پارک نه؟ این کاکای میگه مملکت بی صاحبه دختر. آره دیگه. کاکا، امروز ای راه دارالامان بند بود؟ چرا؟ وای. زهرا، اونو کوی تلویزیون. خو این مینا دیمه زنگ بود دیگه، نه؟ سرک دیمه زنگ. خانه رو برده چار کو رقم جور نه؟ همون چرخ ما را چرخم تا میشه تیلو اینجا میه، نه؟ ما هم دم فکر. خوبه، چقدر قچار سنگ کلا دیگه. قچار سنگ، قچار کو، ها؟ چرخم مورای خدا توبه. اسکولگان نمیشه اگه زیاد پیر میر باشه، نه؟ خیلی سخته. قره قره بچه ما تو بال بال جور میشه خانه. تا سر کو، ها؟ خدا ایرانی است که کم منده دیگه تا سر کو رو برسیم، نه خانه. دیمه زنگ، میدان شهیدای جنبش روشنایی. همونجا که جور شد. به اون طرف نه، تیر شد. داری؟ نه، بر فعلا. ده باغش رفتی، حال دفعه کدام شه سیل مونی؟ کدام سری پیش کدام شه بری؟ اول دفعه مورم پیش شیر. از دیر از ما گفتم، ما اول دفعه مونجا میرم. کاکای، دم زکو هم دیوار بلدی چیز خیلی بال کدن، سی کن هم دیوار. از سابق هم تو منده؟ بلدی چیز خیلی بوده؟ جنگای داخلی. خب. تقسیم کردن. وی. چی؟ این خانه‌ش کنه کنه مثل. تمام چونه؟ از وقت به خیالم اینجا بوده. سابق منده. ما از در چیخ برور سر سرچخک نشه. نه، هیچ کس سرچخک نه. خدا ده شاخ کو. ها، شاخ کو. سینمای پامیر زهرا. سه. خوب شلوغ است. شلوغ. باشه گفت منجی بریم، از او بدتر. زهرا، اینی هم بازار چنده بود. پر جوش است، پر جمع جوش است، نه؟ بله. اینی طرف بسته خرابه، نه سی کن. چطور خمیر ده، زی چیه؟ گینا سالان ده. نه، یک مو آپارتمان چند چه خرابه. جوری نشته، نه؟ مو از گینا سالان ده دیگه. نمی‌فهم. اما کار روز همینجا چطور سردرد مردد نمشه تو خو. هزار کراچی یک صدا برم شد، 10 روپه، 5 روپه، 6 روپه، 7 روپه. قرآن. این شایسته جان، جاده میوند رسیدم خب. چقدر شلوغ زهرا. شهر دیگه از بقاسی. از بقاسی یا دست نی؟ از خاطر شلوغه. از خاطر شلوغه. شلوغ شه رابندان جا ها. دوستای عزیز، آردیم خو زهرا رسیدیم ده منډۍ. حالا موریم سیل نیم که چیز خیلی خیلی پیدا میشه. دیگه منډۍ هم جای است که هر چیز پیدا میشه. اول دفعه کلی جای میه امزین چی سودای خو مبره، یعنی از دیگه کشورم که میه سودایش اول دفعه ده اینجا میه، بعد از او دیگه جای توزیع میشه. خب بریم دیگه. شلوغ. یه خیر گفتن موبایل نزنم. نه. اینی رو دیست نبره. ما یک رو چور کنم برو. نه. نه، از دیگر آدمو چیست، گاډی غدر خو یک رقم گاډی زیاد یک رقم می‌زنه پاس پایدم. خدا. تا بال گاډی ده پاس پایتم خورده؟ ما یک دفعه هم دوم ایج نه؟ یک دفعه نه، زیاد هم دوم، بس وقت که کابل بودیم نه؟ یک دفعه از بعد همیته ما رفتیم قدم گاډی که زیاد پاس پایم. از بعد ما پاس سیدم میگه کوری؟ ما گفتم این هم گاډی رو می‌زنم، ما رو میگه کور، ما هم در خوردم. چیز که زان برش. از منډۍ از خاطر که زیاد شلوغ نام نمستنه. زیاد است. زیاد شلوغ دیگه نه، از خاطر. ده اینجی موگه، امو یک مثل موگه، سگ خون دیخ نمیشه چیز. امو یک مثل خو استه نه؟ اینجا امو دیگه هر کس. صد متوجه باش زارا. چشم، تو همچنان. خاک ده سر میم، ده اینجا آیسکریم. تنها چیز که ده منډۍ بچم پیدا نمشه آیسکریم. اینجا آیسکریم پیدا نمشه باز. ده چی رفتم مخوریم خو؟ خو بچم، آیسکریم آمد، باز ما بلده بچه می‌گیرم خو. کشتی توت هم استه اونه، شایسته سی کو. منډۍ دیگه کل چیز پیدا میشه. بخشی. می‌تونی مستقیم بریم زارا؟ دیگه. فروشش کجا باشه که تو بخری زارا؟ میوه خشک سی کو ها. ماشاءالله. انجیر خوش داری؟ خیلی هم زیاد خوش دارم. اینجا باز ارزان هم هست نه؟ اینجا با تمام چیز عمده نه؟ تمام چیز هست. انزیر اونزو بادام که نمکی سی کو شایسته، کم مزه‌داره نه؟ آره، اون سفید سفیدش ننی خود پاسه، اون نمکیه. کم مزه‌دار. خوب شسته خب. معلوم نی کارتونا رو کجا بره. داخل باش. برو پرسان کش. پرسان کنم. دیدک، دیدک، دیدک. بکردن کجا بره. شربت. نیرم دو پیش دام چی بیگر که بگیره جام بره. چطور؟ اشته توت ره سی کو زهرا. از گرمی چطور شیمنم شو. برو. یک دو کار خلطه بگر پرتا کن. خوش است. تو اولین بار ته منډۍ آمدی دیگه. سر نان نه؟ چند منډۍ ریش خب مزه نیشت. مو پیش لوچ نه که کارتن والا پیش لوچ، بیا مست پیش نی. بوره مارکس چی بود؟ پیش نی سرشی. مارکس تیز بودن، مو پیش دیگه. خب بچه. زارا، زارا، چادری می‌خری نمی‌خری ها؟ ای خاک سرونه، چادری نه والله. نمی‌خری؟ نه نه، سر می‌تونم نمی‌خرم چادری. چیز کن؟ چپلی؟ زهرا بری. چپلی؟ چپلی؟ چپلی میگه بیگر بلده. چشم بچه. چپلی می‌گیرم، مگه موزه پای موزه می‌گیرم بچه، موزه. سی کو. انا یقدر خوب سرپایی های سی کو. چسته به دری خانه بگیری. بیگر چپلی بلده شی. نمیلا. چنده یا؟ بگیرم؟ یک دانه. گلابی نمی‌گیرم، گلابی رنگ. خو اینیش بچگانه است نه؟ 100 روپیه سه؟ سه تمام میشه بلدیش می‌خوام. پای نک بچه، مالی که او پای بود مشان گم مشه از باد. بیدی، بیدی، بخری. صبر، صبر، صبر. روی نکنه. شوقی برآمدی عمران تو. اینه ما عمران. بیگر خو ماکم بیگر بچه. اینه بیگر خو ماکم. بیگر که زستانه بره خو. ماکم بیگر. بیگر، سه بیگر. ماکم بیگر، گم نشنه بیگر. یک دانه ده کامنت گفتد که زهرا تازه کابل هم دقدر رخ لنه نه. نمیت شهر پر جمع جوش هم بایم باز. گرد گوشه هم صدا ترو برو. یعنی گرد گوشه هم سعی نکنی نه؟ دیگه امو مثلا میشه که میگه طالب دریا رفتی تشنه پس آمدی خو. امو رقم میشه. حالا ما هم دوم گرد گوشه خوب سعی نم. اگان کس که رفتیم باز ما تا جاغری پسان که اینی چیز که اینی فلانی چیز بش کردی، ما بگم نه، بگه چه کار افتادی تو اینجا، چی وقت کاله کردی؟ آنه؟ بازم چطور رفت پرسان نه دیگه. چه رفته، چه رقم بود. خب. آره. چی بره؟ خب، چه وقت تو بری؟ خب، اینجا رسیدیم هم دیگه. انتظار فروشی رسیدیم. انتظار فروشی رسیدیم. بریم، شاید کم پیشتر بریم. انگشتری که دغولنا ناخون کنه که دیده بر سر آدم دیگه جای به جای منجی مرگ آدم از دست نزو میشه. سی کو. بنظر مردم یک سرمه. کاکای، موریایش چیز خاله؟ خب، فیروزش چنده؟ خب. فیروزه میری بلدیات امرو؟ مردانه دیگه کلا. یعنی خب تو الوخلا نکنی؟ الوخلا نه، نه، سی کو دریز همی هر چیز که بلدی خانه ده کار بود دریز بگر دختر جان که تیر میشیم دیگه. دی منجی پس از یک چند فکر نکنیم پس بایم. خب، دو طرف رفتیم، دو طرف. دوستای عزیز، سودا مودا ر گرفتیم، یال ده موتر باریم، موریم پس خانه. این سودا گرفتم بخیر ما رو خسته و ذله کرد. دوستای عزیز، با خدا پورا منډۍ یک یک کدیم، پورا منډۍ یک یک کدون چی، اما صبح بود امی که گپ زدی قد دکاندارا تا برا بای کدی تا چه نزد که دیگه کد بخیر مش مر خسته و ذله کد، به خدا نشسته. زیاد دیگه چی؟ زهرا زیاد سودا خرید، زیاد من. به خدا زیاد. خب، یالا موریم طرف خانه. بخیر بریم برسیم. آره. بیشتر شفتالوش که دیده جا. دان را بود، بیا بریم ما باز تمشان. اسخال موگی عمران. صدقه عمران شما ما امروز اذیت نکرد. امروز خوب بود نسبت به دیگر روزا. بغل کنم؟ این مکم. مکم کو، مکم کو. ورسیخ مکم کو. ما قصه نمفهمی. ورسی رو مکم کنم؟ خب، دوستای عزیز، هر دویم قد زهرا آمدیم در منډۍ امروز. زهرا سودا مودا گرفت کلاگیش را. بخیر موریم حال طرف خانه. بس دیگه کارا هم جمع کنیم، بس بخیر موریم جاغوری. انشالله دیگه. انشالله. دوستای عزیز، هم بود تا ویدیوی ما، تا ویدیو بعد خدا نگهدار.